در مقیاس ولایت آماده سازی مؤسسه‌های تعلیمی به سال خوانش نو ادامه دارد. در همین زمینه رفت کارهای ساختمانی و تعمیر و بنیاد مکتب‌های تحصیلات میانه عمومی در شهر و دهات اسرافشان نیز با مرام ادامه داشته. طبق معلومات پیشنهاد گردیده طی 6 ماه سپری شده سال جاری یکچند انشاءات‌های ساحه معارف مورد بهره برداری قرار داده شده. این حال کارهای ساختمانی بهره بنیاد 4 مؤسسه نوی تعلیمی و بنای ایلاوگی 5 مکتب ادامه دارد و همچنین ساختمان 18 عدد انشاءات ساحه معارف از آن جمله بنای ایلاوگی صنفخانه‌ها، آشخانه‌های مکتبی، تالار و میدانچه‌های ورزشی، کتابخانه، مجلسگاه، کودکستان‌ها و امثال آن به نقشه کاری گرفته شده. سال جاری ساختمانش آغاز و ادامه خواهند یافت. همزمان تعمیر جاری مؤسسه‌های تعلیمی ادامه داشته. طبق نقشه تا به سنه 20 آگوست همه کارهای تعمیری باید که به انجام رسانیده شوند. омодагӣ ба соли нави таҳсил айни ҳол дар тамоми муассисаҳои таълимӣ бо маром идома дорад ва дар назди роҳбарони муассисаҳои таълимӣ низ вазифагузорӣ гардида аст ки то 18 август пурра муассисаи таълимиро омода намуда барои қабули кӯдакон тайёр намоянд. ва айни ҳол дар соҳаи маориф 20 иншооти таъиноташон таълимӣ ва 20 иншооти таъиноташон ёрирасон дар соҳаи маориф фаъолият бурда истодааст. яъне корҳои сохтмонӣ дар онҳо идома доранд. дар ин корҳои сохтмонӣ албатта 3 муассисаи таълимии нав, 4 бинои муассисаи таълимии нав, 7 бинои иловагӣ, 4 синфхонаи иловагӣ, 2 кӯдакистон ва дигар иншоотҳои ёрирасон айни ҳол бо маром идома дошта як қадори онҳо дар арфаи иди ҷашни истиқлол омодагӣ дида соянд ки мавриди баҳрабардорӣ қарор дода шаванд. باعث افتخار است که توسط سیاست فرهنگ دوستانه و معارف پرورانه پیشوای ملت محترم امام علی رحمان غمخواری و کمک و دستگیری نسبت به ساحه و اهل معارف سال سال می افزاید. سرور دولت بارها تاکید داشتند که محض آموزگاران کلید جامعه و تربیت کنندگان نسل نو است در راه راستی و وطن دوستی، هویت و افتخار ملی، حفظ کننده و ترغیبگر ارزش‌های ملی به حساب می روند. در واقع دوام سالهای صاحب استقلالی ساحه معارف به دستاوردهای بی‌نظیر نایل گردید که آن از سیاست معارف پرورانه پیشوای ملت محترم امام علی رحمان سرچشمه گرفته حکومت مملکت به این ساحه توجه خاصه ظاهر می نماید. جواباً به این غمخواری ها امروز در نزد آموزگاران در سمت تربیه نسل نورست وظیفه‌های بسیار پرمسئولیت می‌ایستند که اجرای آن مهنت پرزحمت، ارزشمند و پرشرف است.